سبني آيال معزز مهمان ۽ سادات کي اسان جي طرفون السلام عليكم يا علي مدد حق موجود بابا سرکار عاشق سائن جي هي سالياني حاضري آهي اسان جا قابل احترام سائن بابا سجاد رسول سائن جن محفل موجود آهن سرکار جن کان مر اجازت جيڪو بابا سائن سنام سائن جن سجي سنگت فراغا شروعات مولا جي قصيدي سان جيڪو حال بسمدار ملکت نہیں کوئی بات اسا ہٹن دا نہیں
اسا چنگي چلو تھا چالي اسا دا هٿڙي دا